من بدون تعجب گفتم میتونم که این چهره برای سراسری جمهوری تاجیکستان کیها است که شناس است و این چهره رو خوب میشناسند. این لحظه همصحبت ما هنرمندی شایسته جمهوری تاجیکستان قابلجان ظریف. استاد السلام علیکم. سلام علیکم. شامتون بخیر باشد. شام شما بخیر باشد. سلام درود خود را به کل بینندگان تلویزیون سامانی شهری باستانی خوجند میرسانم. ولایت سوغد و شما را به این شامگاه پایتخت جمهوری تاجیکستان دوشنبه زیبا خوش آمدید میگم. امروز شادم که من همراه شما در صحبت هستم. سپاس. باور کنید ما هم خرسند هستیم. امروز پنجمین روزی کاری ما در پایتخت است و برای ما میسر گردید که در برابر دیگر شاگردانتون با شما هم صحبت شویم. سلامت باشید. استاد رحمت که تکلیف ما رو رد نکردید. سلامت باشید. حرمت کرده تکلیف کردین، من اصلا تکلیف شما را رد نمی کنم. امروز من در خدمت مخلصای عزیز هستم. بسیار سرفراز هستم که مخلصان من در شهر خوجند باستانی، در ولایت سوغد، در تمام شهر ناحیه‌اش بسیار مخلصای بسیار دارم. حرمت احترام میکنن. این برای من یک خوشبختی است که آوازی من، سرودی من در دل مخلصان ولایت سوغد، تاجیکستانی عزیز یا شدگی است و من همیشه در خدمت مخلصان عزیز هستم. آخران سفر شما به خوجند باستانی کی بود و سبب سفرتون در چی بود؟ سفرها بسیار میشن. مخلصا بسیار در وزمهاشون دعوت میکنن، در شبنشینهاشون دعوت میکنن. یک سال پیش در شهر باستانی خوجند همراه فرزند جگربندم کاملیان یک کنسرت باشگاهی کردیم که بسیار مخلصان من خوب قبول کردن. باز حرکت میکنم که من این سال که 30 سالگی استقلالیت جمهوری تاجیکستان هست، البته با سرودهای نو تر و تازه من برای مخلصان خوجند باستانی یک کنسرت همراه فرزندم البته برپا میکنم. سپاس. طرفدار عملی گردیدن نقشه‌های شما هستیم. استاد البته این سالی کوتاه یا وقتی کم نیست. اینقدر جان فداکنی های شما، اینقدر حرکت و تلاش شما، اینقدر انرژی یعنی که قوه‌ای که شما صرف کردید با ثمره همه این در نتیجه صنعت به شما چی داده توانست؟ صنعت برای من نام داد چون که من از یک دیهاتی تاجیکستانی عزیز به وی رسیدم. دهی ما بسیار دهی آوازدار است، دهی کهرود است. از آن دهه استاد عزیز مهربان هنرمند اتحاد شوروی استاد جورویگ مرادوف. من بسیار خوشبخت هستم که ما هر دومان از یک دهه هستیم و من دعا داده بودن. هر بار که سفرهای هنری میکردن زیارتی پدر مادرشون میرفتن، من خورد بودم در نزدشون برآمد میکردم و دعای همان قسم بود که امروز من نام یافتم. این صنعت برای من هم نام داد هم نام داد. اگر گردش فلک باز مرا جوان گردانه بود، باز من همین آوازخوانی کسب میکنم. پوشیده نیست که فرزند شما هم روحی شما رو پیشه گرفتن. شما همچون متخصصی جاده صنعت با فرزند خویش چگونه واگذاری میکنید؟ با قانع هستید آیا؟ البته اول راست شگم نخواستم، لیکن دیدم که همین سال 1998 وقتی خورد بود، وقتی من از کار می آمدم خیلی مشق میکردم، می آمد تریلکیه می گرفت، همراه می نواخت، پاولک می نواخت. همین می دیدم که همین چکل گویم و سانی کلون شد. اول کسب آمود، کسب گرفت. سانی اول طرفدار نبودم راست چگم، وقتی که بعد مادرش گفت که از راهش نگردانید و دیدم که سال 1996 همراه من در این فیلارمونی دولتی جمهوری تاجیکستان وقتی که خورد بود برآمد کرد. همین دیدم که مردم خوب قبولش کردن و امروز شکرانه میکنم که در پهلوی من است و امروز مخلصی خود را دارد و امروز همراه من در خدمت خلق عزیزم تاجیکستان عزیز است. دیگر فرزندان شما مشغول چی کار هستند؟ خوشدل جانم امروز در
مکتب موسیقی به نام زیادالله شهیدی میخواند در سکریپکا. یک دختر دارم، دخترم اکنون وای در کمپانی و ویلان کار میکند. اگر گوییم بیرون از صنعت انسان خوشبخت‌ترین گفته شما کی را میحسابید دوستان؟ کی است همون انسانی که در قدرم خوشبخت است از نظر شما؟ خدای تعالی به هر کس یک هنر میتیه، از همون هنر خار نکنی، برای آن هنر مهنت کنی، زحمت کشی، برکتش میبینی. من همین به یک مرد 40 هنر کم میگم، لیکن همین یک هنری من 39 هنر دیگه چه در بر میگیرد. همین برای من همین خیلی گفتم که من همین صنعتی که خدای تعالی به من داده است، من همین خار نکردم، مهنت کردم. دوستان بیایید این طور کنیم، چون ما در یک مکان قرار داریم که برای سراییدن من فکر میکنم قلای است. ما هم با شما صحبت کنیم و کم کم از آواز فارم شما بهره مند شویم. برام در این شام زیبای دوشنبه قربانتون بسیار اینو بینید، باد و هوای بینید، آب بینید. یک شعرم دارم که این برای من شعرم شده است. شکری هر یک پاره‌ای نام میکنم، شکری خاکی تاجیکستان میکنم. تاجیکستان این دل و جانی من است، شکری هر یک خانه آن میکنم. از آب نانی خانم شکرانه میکنم، از تفلکانی لانم شکرانه میکنم. یاران طلب نکردم سیم و زری جهان، با شعری جاویدانم شکرانه میکنم. از آب نانی خانم شکرانه میکنم. شکرانی آبادی تاجیکستان، شکرانی صلح و صلاح تاجیکستان، شکرانی تاجیکستانی عزیز، شکرانی آب و خاک تاجیکستان. بله، باید با این همه شکر کرد. از نظر شما صنعت ما الان در کدام سطح قرار دارد؟ شما همچون متخصصی جاده صنعت قانع هستید از صنعت امروزه؟ جوانای خوب داریم، جوانایی داریم که آواز خوب دارن. این صنعت یک چیزی خداداد است، باور کنید. زحمت کشیدن در کار، آهنگ خود را برآوردن در کار. برای همین من میخوام که جوانا باز میگم که زحمت کشن، از این استقلالات عزیزی تاجیکستان استفاده برده، مهنت کنن، زحمت کشن. در زندگی از چی میترسید شما؟ چی است که همیشه شما رو به تشویش میگذارد و گاه در تنهایی باشد هم به خیالتون میاد؟ دشمن بخار نامرد و محتاجم مکن. من یک شعرم خونده بودم، همین از نامردا. از نامردا. نامرد. بابت صبر کردن چی میگویید؟ سری خمه شمشیر نمیبرد. برای همین من یگان کسی نرنجاندیم، نمیرنجانم هم. همین تیزم شود برای فرزندانم، یک کمی که تیز میشم با یک دلی دارم که یک دلی چکل گمتونه. همین نمیخوام که یگان کس از من رنجد. باور کنید من با یگان کس بدی هم نکردیم، نمیکنم هم. ما باز هم از شما خواهش میکنیم که آوازی فارمتون رو برای ما ارزانی دارید. برای مادرای عزیزی مهربان در این شام دوشنبه، مادر بسیار بهشتی روی دنیا مادر است. بله. مادری شب زنده دارم، حس زنده باش. مادری شب زنده دارم، زنده باش. قوه زور مدارم، زنده باش. گرمی های خانم از مهر توست، آفتابی نور بارم، زنده باش. مادری شب زنده دارم، حس زنده باش. مادرای تاجیک زنده باشن. وقتی که من برنامه در خجل میکنم، نیمی همی کنسرتی من مخلصا زلب میبینم، مادرای عزیزی مهربان هستن، پدرای عزیزی مهربان هستن. و امروز من گرچنده که مادر ما پدرود گفته باشن، یکی بعض ما میرم در برنامه هم مادرها برامده دعا میتن. من میگم که زنده باد مادری تاجیک، زنده باد مادری تاجیک، زنده باد مادری تاجیک. مادر تمامی پست و بلندی
زندگی مادر میبردارد. من از جوانان خواهش میکنم که مادرای حرمت کنن، پدرای حرمت کنن. همین چه زحمتی که میکشی این کم است، برای پدر میکنی این کم است. برای من من از پدر بسیار بر وقت پدر ما پدرود گفتن. چند ساله بوده؟ چه بگم، همین صنفای 3 یا 4 میخوندم. صنفای 3 4 میخوندم که پدر ما پدرود گفتن. من از جوانان خواهش میکنم که پدرای حرمت کنن، مادرای عزیز حرمت میکنن. ما در این موضوع یعنی بابت مادران بسیار ایستاده گذاشتیم. البته میارزن. استاد عزیز، من میدونم که ترانه‌های زیاد داره شما در وصف مادر. یک توی دیگرش رو همچون ارمغان برای مادران پیشنهاد کنید. جز هوای تو هوای دیگرم، جز خیالی تو خیالی خوشترم. راه نخواهی یافت دیگر بر سرم. مادر جانم مادرم جان مادرم، مادر جانم مادرم جان مادرم. بازگشتم از رهی دوری سفر، تا به پیشی تو کشایم بال و پر. بود هر جا مهری تو بال و پرم. مادر جانم مادرم جان مادرم. سجده می آرد بکوید زندگی، نور می گیرد زیروید زندگی. زنده باش ای نوری درگاه درم. مادر جانم مادرم جان مادرم. زنده باش ای نوری درگاه درم. مادر جانم مادرم جان مادرم. هزار رحمت. سلامت باشید. مادری تاجیک زنده باشد، شما هم زنده باشید. هزار رحمت. یک دیگه سرود برای پدرای عزیز کنم. باشد. پدرای هم زنده باشند. بگذار. آن پدرایی که در مابین ما هستند عمرکاش دراز کند. آن پدرایی که نیستند ارواحش علم شاد باشد. شاعر میگوید اختری شب‌های تارم ای پدر، اختری شب‌های تارم ای پدر. مردی فردی روزگارم ای پدر. معنی رفتاری من باشی مدام، همچو خیزر در کار و بارم ای پدر. همچو خیزر در کار و بارم ای پدر. زندگی باشد گوارا با داد، پیری با تدبیری کارم ای پدر. در کلامت گل کند آدمگری، پندی تو باشد شعارم ای پدر. پندی تو باشد شعارم ای پدر. هزار رحمت. الان پس کامера فرزندی استاد عزیزمون، دوستی عزیز و اولی قدرمون، نفره که تا چند سال آخر ما رشته دوستگی داریم، کامل جان ظریف هم هستند و الان از ایشان هم خواهش میکنیم که یک لحظه در بر ما باشند تا ما توانسته باشیم که با آن نفر هم صحبت شیم. این شامی زیبای دوشنبه رو برای آنهایی که ما رو الان تماشا کرده ایستادند مبارک باشد میگیم. صحبتمون ادامه مییابد. از بر кардани либосҳои зебо ва хушсифат барои мардон таровату ҳаловати нотакрор мебахшад. калонтарин мағозаи либосҳои мардонаи асл дар шаҳри хуҷанд аз навгониҳои баҳории худ хабар дода ба хотири эҳсоси рангин ва хушҳолии шумо беҳтарин намудҳои либосҳои мардонаро аз брендҳои машҳури туркӣ пешниҳод менамояд. лаззати табиати зебои баҳорро бо либосҳои босифати мағозаи асл таҷриба намоед. аслӣ будани либосҳоро мағозаи асл кафолат медиҳад. аки комилҷон, ассалому алайкум. ва алайкум ассалом. ин шаби зебо барои шумо бахайр бошад. саломат бошед. ман салому дуруди худ ва салому дуруди падарро бори дигар ба
شما میرسانم و قدم های شما رو به پایتخت عزیز شهر دوشنبه خیر مقدم میگم. خوش آمدید. سپاسی به پایان. ما هم برای شما از خوجند بوستانی یک سلامی گرم آوردیم. زنده باشید. سلام گرم جوشانی ما رو نیست حتما برده رسانید. من با باوری گفته میتوانم که با توفیل استاد عزیز شما هم یک چهره شناخته گردیده شدید به خوجند بوستانی و شاید برای خودتون هم کم و بیش عیان باشد. البته پس از برنامه کنسرتی که ما چندین برنامه کنسرتی پیشکش مردم خوجند نمودیم، الکی چندین خواهش ها بود، تکلیف ها بود باز برنامه کنسرتی شود. خدا خواهد در نقشه ها است. روزهای نزدیک با ترانه های نو، با یک سرود های تر و تازه ما نقشه گرفتیم که در خوجند بوستانی یک برنامه خوبی کنسرتی برای مخلصان عزیز پیشکش کنیم، چون که به نهایت مخلصان عزیز خود را ما یاد کردیم. شما گفتید روزهای نزدیک، حداقل ماهش معلوم است که کدام ماه باشد؟ راستی در نقشه بود که ماه مای با ما برنامه کنسرتی کنیم. کمی گفت شنیدهای ما با تاخیر افتاد. نقشه داریم در تیر ماه یک برنامه خوبی کنسرتی پیشکش کنیم. این یعنی ماه‌های سپتامبر، اکتبر یا نوامبر. اکی کامل جان، میشود حالتی که در نزد استاد برای سرود خواندن شما شرم دارید یا خطا نکنم یا اوجهای بلند، چون صنعتکاران یک سخن دارن فالش میگوین. البته من تا حال در نزد پدر سرود خواندن ترس مرا زیر میکند و هر وقتی که من ثبت سرود میکنم همراهم حتما من پدر رو میگیرم. همون چهره پدر با من یک بزرگی دیگر زم میکند. کمتر شرم هست لیکن باز یک قوتی دیگر میتید. همگی چند قبل یک ترانه عجایب روی کار اومده از جانب هر دوی شما، نیمتنان راحت جان. تولید این سرود اصلا با تشبث پدر بود، چون همگان میدونیم که سال 2020 40 سالی وزنین بود در دنیا. یک روز پدر زنگ زده گفتن که میخوام یک سرود آماده نمایم که در وصف زندگی باشد، تمام پهلوهای همین زندگی را البته فرا گیرد. پیشنهاد کردن که همین نیم تنان راحت جان. زندگی آبی روان، نیم تنان راحتی جان. عمر آدم گذران، نیم تنان راحتی جان. زندگی آبی روان، نیم تنان راحتی جان. عمر آدم گذران، نیم تنان راحتی جان. دم غنیمت به جهان، نیم تنان راحتی جان. وطنم تنج و امان، نیم تنان راحتی جان. نیم تنان راحتی جان. آوازی شمایان خسته نباشد. با من باشید. میدونیم که در برابری سرآیندگی شما باز شغلی دیگر هم دارید، کاری دیگر هم دارید. اون وضعیت چگونه است؟ از اون طرف درآمدی مالیوی رو گرفته به این طرف صرف میکنید، یعنی برای صنعت اصلا گیریم بسیار یک کسبی دشوار است. نه هر یک هنرمند میتواند که پابرجا باشد، استوار باشد، چون همگان میدونند که زحمت های کلان رو طلب میکند. درست قید کردید که من غیر از شغل سرآیندگی باز در یک از شرکت های خصوصی کار و فعالیت میکنم و این هم با همون تشبث پدر بود، نیتی پدر بود، نیتی خودم هم بود. پدر خواستن که سر اول من یکان دانشگاه رو ختم کنم، یکان کسب رو آموزم، بعد از آن چون این صنعت در خون ما است، چون ما همگان میدونن که عائله ما همه صنعتکار است. بعد از آن گفتن که پسرم تو یگان میده زیر نشو، سر و سیمه هم نشو. صنعت یک کسبی است که اگر چیزی خوب آماده نمایی زود به دل دیده مردم جمع میشی. بعد از همین من زیر در خود نقشه گذاشتم که همین خواسته های پدر رو اجرا کنم. از حاضر وضعیت خودتون شما قانع هستید؟
бале, шукргузор ҳастам. Падари шумо алон дар баратон ҳастанд, вале модаратон ман гуфта метавонам ки шояд ин лаҳза моро тамошо карда истодаанд. Ки медонад? Падар дар ин ҷо бошад, модар дар дилам аст. Ҳамеша. беҳтарин посух, аҳсан мегӯям. Як бор ба камера нигоҳ кунед. Чашми модаратон сӯи шумо аст. Саломон. Ман ҳамеша дар тамоми маҳфилҳо, дар тамоми чорабиниҳое ки мешавад, ҳамеша ман ҳамроҳи модар дар суҳбат ҳастам, ҳамеша дуояшонро мегирам. Дар як бардоми консерте, агар иштибоҳ накунам, шумо дар ҷараёни консерт сар фуруд овардед пеши пои падар. Бале. Ин барои гӯем таблиғоти иловагӣ буд ё ин ки умуман ҳамин ғоя аз куҷо пайдо гардид? Дар нақша набуд. Дар нақша набуд? Не. Ба ислоҳи дигар гӯем импровизатсия. Албатта. Аз шодӣ, шукргузорӣ назди Худованд ки чунин падару модарро ба ман насиб гардондааст. Ҳангоме ки саҷда намудам назди падар, баъд аз он наврҳо баромаданд дар сомонаҳои интернетӣ. Бисёр мардум баъзеаш хуш қабул карданд, баъзеашон эрод гирифтанд. Яъне чӣ гуфтанд? Ин кори кардаатон хато аст. Лекин ман як ҷавобгардонӣ ҳастам ки тамоми ҳамон нафароне ки эродро гирифтам, ҳаминро гуфтанӣ ҳастам ки падар ризо, модар ризо, худо ризо. аз ҳамин лиҳоз то падару модар розӣ набошанд аз фарзанд, фикр мекунам ки ҳайфи ҳамон фарзанд. иштаре ки падар суруде доранд, ҳайфи фарзанд ки беномусу беор шавад, вақти пирӣ падару модари худ хор шавад. падар аз хизмати фарзанд набошад розӣ, дар ду олам ба ғаму ғусса гирифтор шавад. аз овози шумо ҳам анакдо баҳраманд гардем бе иштироки устод. кӯҳи баланди ту меҳробу минбарам, ҳар пора санги ту болину бистарам. кӯҳи баланди ту меҳробу минбарам, ҳар пора санги ту болину бистарам. ای جان من وطن، ایمان من وطن، ای جان من وطن، وجدان من وطن. ҳазор раҳмат. сипоси бепоён. ман муроҷиат карда гуфтанӣ ҳастам ки шумо хуб кардед ки моро тамошо кардед, зеро ин ҳама наворҳои зебои мо танҳо ба хотири шумо аст ва ман умедворам ҳастам ки шумо аз суханрониҳои устоди азизу олиқадр ва дӯсти азизу олиқадрамон лаззат бурдед ва мо ҳам ҳаракат кардем ки як суҳбати мо самимӣ сурат гирад. умедворам ҳастам ки ин охирон суҳбати мову шумо нест. аз ин пас шумораш боз ҳам меафзояд. шуморо мардуми хуҷанди бостонӣ албатта бо оғӯши гарм интизор ҳастанд. иштаре ки гуфтем насиб карда бошад, албатта таронаҳои нав омода ки шуданд, ҳатман бо анамун армуғони истиқлолият мо дар хизмати мардуми хуҷанди бостонӣ мешавем. ба ҳамаи шумо пеш аз ҳама сиҳатӣ, саломатӣ, умри дароз ва бигзор ки дар хонадони якояки шумо ҳамеша шодӣ бошад ва мо падару писар шоди шарики шумо бошем. ман имрӯз бисёр шод шудам ки ҳамроҳи шумо каме бошидам суҳбат кардам ва дар охирам мегӯям ки давлати ман тоҷикистон, миллатам ори наҷот, ваҳдати имрӯзи миллат ҷаҳони навкушод. оли сомон гашт эҳё, тоҷикон сарҷамъ кард, аҳли олам тоҷикону тоҷикистонро шинохт. аҳли олам тоҷикону тоҷикистонро шинохт. шукри ҳар як пораи ном мекунам, шукри хоки тоҷикистон мекунам. тоҷикистон ин дилу ҷони ман аст, шукри ҳар як хонаи он мекунам. шукри хоки тоҷикистон мекунам. زنده باد تاجیکستان،
زنده باد تاجیکستان، زنده باد آبادی تاجیکستان و زنده باد هنرمندان اصیل تاجیکستان. سلامت باشید، زنده باشید. بیننده‌های عزیز، من که در آغاز صحبت قید کرده گذاشتم، امروز پنجمین روز کاری ما در پایتخت است و روزهای دیگری کاری همون رو روزهای دیگر باز هم منظوری شما میگردانیم. با ما باشید. با شما جان سپاس. ستونی خانه دل از فرزند، ستونی خانه دل از فرزند، دو دل را میکند پیوست فرزند. شکوفت غنچه نقلی امیدت، چو گیرد دست را بر دست فرزند، چو گیرد دست را بر دست فرزند. چه خوش فرزند اگر صاحب ظفر شد، میانی قوم ملت شهرور شد. ثنایش باد اگر هنگام پیری، عصای دست ما در هم پدر شد. ثنایش باد اگر هنگام پیری، عصای دست ما در هم پدر شد. ستونی خانه دل است فرزند.